سورہ ناسی ترجمہ۔ اے سورہ مدنی یے و شش آیتیں۔ بسم الله الرحمن الرحيم. شروع کنوں گوں اللہ ناما کہ مزنیں مہربانی زبریں رحم کنوکے۔ قل أعوذ برب الناس. بگوش، پناہ گروں مردمانی پروردگاری کرا۔ ملك الناس. مردمانی پادشاہی کرا۔ إله الناس. مردمانی معبودی کرا۔ من شر الوسواس الخناس. چہ ہمائی شرارتاں کہ وسوسہ کنوکی پدا پشتا کنزوکی۔ یعنی چہ شیطانی شرارتاں کہ وہدے کہ انسان شہ اللہ یاد بے حال ببیتیں، گڑا شیطان یئیتیں آئی وسوسہ کنتیں۔ نوں وہدے کہ انسان اللہ یاد بکنتیں، گڑا شیطان پشتا کنزیت و چیر بیت و روتیں۔ الذي يوسوس في صدور الناس. کہ وسوسہ دور دنتیں مردمانی سینیانی توکا۔ من الجنة والناس. شہ جن و انسا۔ یعنی ہمے وسوسہ کنوک شہ جنانا و ہم شہ انسانانا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنتہ کہ بعد چہ ہر نماز فرض اے سورہ، یعنی سورہ ناس، سورہ فلق ہم و سورہ قل هو اللہ احد بوانی۔ ہمے پیم رسول اللہ صلی اللہ علیہ وسلم شپاں وپسگی وہد اے سئیں سورہانا ونتگی۔ ہمے پیم ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم مہ سہب و بیگاہی اذکار ہم اے سئیں سورہانا ونتگی۔